ولم يعرفوا أن الذي اشتراها هذه الناقة رسول الله صلى الله عليه وسلم. فعرضوا على صاحب الناقة ثمن أكثر من الثمن الأول، فقال الرجل ولم يعرفوا أن هذا رسول الله، قال له للنبي صلى الله عليه وآله وسلم: أعطيني ثمن الناقة كما قالوا هؤلاء، يعني الثمن الغالي. قال: قد اتفقنا على ثمن أقل من ذلك. قال: هل عندك شهيد؟ فجاء خزيمة بن ثابت فقال: أنا أشهد يا رسول الله. قال: كيف تشهد يا خزيمة؟ قال: صدقتك من خبر السماء، ألا أصدقك بهذا الخبر الناقة أو غيره بالبيع والشراء؟ فسمي شهادته تعدل رجلين. في زمن أبو بكر الصديق رضي الله عنه وزاد القتل، فقالوا إن عند خزيمة آية. فقال زيد بن ثابت: هل آخذها منه؟ قال: ألم تسمع أن النبي صلى الله عليه وسلم جعل شهادته على الرجلين؟ فإنه لا يكذب أبدا. فللرجال لهم مواقف. اليوم يفضلنا أبو عبد الله راح يسأل، هاي احنا محددين ثلاث أسئلة يقراها، وإذا ما عندنا رابع احتياط. أنا متعمد ما جبت ورقة وهنا الجواب، هاي الجواب، بس أتخذ الجواب. والجائزة هو رصيد. حياك الله أبو عبد الله، منور منور الرجال. بسم الله وصلى الله على سيدنا ونبينا صلى الله عليه وسلم. وعلى آله وصحبه وسلم. هاي الأسئلة والإجابة على السؤال الأول. السؤال الأول: من هو الصحابي الذي نزلت عليه الملائكة تستمع لتلاوة القرآن؟ من هو الصحابي؟ بس كل شرط كل ما فايز، يعني رجاء كل ما فايز. عبد الله بن مسعود. تستمع الملائكة لتلاوته. تحب تسمع تلاوته. صحابي. نعم. ابو بكر الصديق. لا. عبد الله، ابو عبد الله استلم الجائزة. لا، استلم الجائزة ما له حق. ما له حق اخوان. من هو؟ نريد السماع الكثير. ها؟ لا. شيخ اسيد. انطيهم الجواب والسؤال الثاني. ها؟ اسيد بن حضير. اي. أسيد بن حضير. هذا بعد هذا الرصيد يستاهل، لان والله خلاص هذا شيء وايد. هاي جاي تحضر على عندنا شغله خاصه بالرصيد. السؤال الثاني: من هو الصحابي الذي كلمه الله بعد استشهاده؟ يعني استشهد وكلمه الله. كلم الله بعد ما استشهد، كلمه الله. من هو الصحابي؟ خيارات ما بعد حط الاسئله. عبد الله بن ابي. لا. ابي بن حرام. ايوه. بعد صار لنا يوم حاط الاسئله داقين، يعني بالقبر راح 5 دقائق طول. جاري يستاهل بس بالنص. من هو الصحابي الذي تسلم عليه الملائكة؟ تنزل الملائكة تسلم عليه. نعم. الصحابي الذي تسلم عليه الملائكة. لا، ما حد عرفه، ما حد عرفه. عمران بن حصين. نعم. عمران بن حصين. معلمك الشيخ؟ لا، ماكو واحد ما يعرفه. اريد واحد يحكي، ماكو. ايوه. تفضل تفضل. اخذ. زياد. شنو؟ تعال تعال. تعال تعال. تعال تعال. هم الحضرين اللي سمعوا الجائزه صارت رصيد سامي، ها؟ بعد ما جماعة. احنا ما حكينا. تعال حد يرفع ايده. هذا بعد يلا مشكله. نجيب جواب. من هو الصحابي الذي ضرب على صدره؟ نعم. يا مشكله، خلي يقراوا وتم نعطي جائزه، مو مشكله. من هو الصحابي الذي ضرب على صدره بالفقه في الدين؟ فارس؟ زين، هناك سؤال عام. اي. ها؟ بعد خلص، بس انا انطيك رصيد، خوش؟ هاك هاي شو؟ ها؟ ايه، ترى انطيك شكله. ما هو سؤال عام: من هو الطائر الذي يجوز أكله دون أن يذبح ويجوز أن يشوى وهو حي وليس في ذلك حرمة؟ الجراد. صحيح، الجراد. اخوي سأل. هذا سؤال عام. هاي اشوف جراده. هناك امرأة يقول عنها الرسول عليه الصلاة والسلام: هي أمي بعد أمي، وبكى عليها حين موتها وتمدد في قبرها ومسح على التراب وأعطاه قميصها ليكفنها به، فما هي وأم من؟ نعم، أم من؟ بارك الله فيكم، جزاكم الله خير جزاء. ان شاء الله هناك اسئله ان شاء الله بعد الاجوبه واسئله ابو عبد الله بعد يمنا كذا. الله يرضى. صرنا في صلاه سنه العشاء، يرحمنا ويرحمكم.